عشق ۽ محبت جي ڪهاڻي آهي. محبوب پنهنجي عاشق جو پلاند ڪيو. هڪ بادشاهه هيو. اهو جڏهن شڪار کان موٽيو اچي پيو. ڏٺئي ته شهر جي ٻاهران ندي آهي، نديء جي مٿان مايون ويٺيون آهن، جيڪي ڪپڙا به ڌوئن ٿي پيون ۽ ڪپڙن سوڌي ويهجن ٿيون ۽ پاڻ ڀوڳ چرچا به ڪن ٿي پيون. سو بادشاهه بيهي رهيو ۽ حيرت پيو وٺي ته هي غريب آهن، ڪيڏا نه خوش لڳا پيا آهن. نديء جي مٿان ڪپڙا ڌوئن ٿا ۽ اتي ئي پاڻ ۾ کل ڀوڳ ڪن ٿا پيا، وينجهن ٿا پيا ندين ۾ اندر. اسان بادشاهه آهيون، اسان وٽ سڀ ڪجهه آهي. پوء به يعني ڪه اسان وٽ ايتري خوشي ڪانهي ڪا، جيتري هنن غريبن وٽ خوشي آهي. بادشاهه چيو وزير کي، چي تون لشڪر وٺي هل اوطاق تي، مان پوء اچان ٿو. بادشاهه ڇا ڪيو جو هڪ وڻ جي اڙ ۾ ٿي بيهي رهيو ۽ سڄو پيو نظارو هن ڏٺو. هو پاڻ ۾ جيڪو وينجهن پيا، کل ڀوڳ مايون ڪن پيون، سڄو نظارو ڏسي پيو. جڏهن مايون لٽا ڪپڙا ڌوئي اتان نڪتيون ۽ پنهنجا وار ڇنڊين پيون جڏهن بادشاهه جي نظر پئجي وئي. هڪ ڇوڪري تي جنهن جي سوني ڪلر جا وار هيا جيڪي سج تي چمڪن پيا. بادشاهه حيرت ۾ اچي ويو ته اهڙا وار جيڪي سون جا وار هن جيڪي سج جي چمڪ تي چمڪن ٿا پيا هي اهڙا وار ته مان ڪڏهن به ڪونه ڏٺا. ايڏا ڊگها وار ۽ سونو جهڙو ڪلر ٿين ڄڻ ته سون جا آهن هي. ڇاهي جو هر ماڻهو ۾ ڪا نه ڪا اهڙي سٺي شيء هوندي آهي، جنهن جي ڪري پوء اهو ماڻهو سٺو لڳندو آهي. يعني ڪه هن جا وار اهڙا سٺا هيا جو بادشاهه کي وڻي ويا ۽ بادشاهه جي دل ۾ محبت پيدا ٿي وئي. بادشاهه چيو ته هاڻي ان ڇوڪري کي ڏسڻو آهي ۽ ان سان ڳالهائڻو آهي. جنهن جا وار اهڙا خوبصورت آهن ته اها ڇوڪري به وڏي خوبصورت هوندي. سو بادشاهه ويهي رهيو. جڏهن ويجهو آيون بادشاهه جي ته بادشاهه نڪري ۽ دڳ تي ٿي بيهي رهيو. بادشاهه کي سڃاتو سڀن ماين سلام ڪيونس. جڏهن ان ڇوڪري اهو ڏٺئي ته ايڏي ته خوبصورت هئي، چي ته هي ته زمين تي ته پيدا ٿي ئي ڪونه هوندي، هي ته ڪا آسمان مان آئي آهي، ڪا جنت مان آئي آهي، ايڏو حسن هن جو ۽ اهڙا هن جا وار. ته بادشاهه پڇا ڪيو انهن مان، چي هيء ڇوڪري ڪنهن جي ڌيء آهي؟ چيائين، بادشاهه سلامت، اسان سڀ گڏ ويٺا آهيون، هي جيڪو فلاڻو جيڪو هاري آهي نه، هي ان جي ڌيء آهي. اٿس به هڪڙي ئي ڌيء، پٽ سٽ هن کي ڪونهن ڪي. فلاڻي پاسي ڪو اسان جا گهر آهن. چيائين، ٺيڪ آهي. بادشاهه ته هليو ويو. جڏهن رات ٿي ته بادشاهه کي ساڳو نظارو هن کي نظر اچي پيو. ندي تي جيڪي مايون ڪپڙا ڌوئن ٿيون، پاڻ ۾ کل ڀوڳ ڪن ٿيون ۽ اها ئي ڇوڪري هن جي اکين جي اڳيان، جيڪا وار پنهنجا سڪائي ٿي، ڇنڊي ٿي وار ۽ سج تي چمڪن ٿا پيا. انهيء بيقراري ۾ سڄي رات هن جي گذري وئي پر هن کي سڪون ڪونه آيو. سڄو ڏينهن انهيء خيالن ۾ هي گم. وزيرن، ڪوٽوارن سڀن جو چين بادشاهه سلامت ڇا ٿيو آهي توهان کي، ڪهڙي ڳالهه آهي جو توهان گم لڳا پيا آهيو هاڻي نه ڪچهري ۾ ٿا ويهو. چي وزير ڳالهه هيئن آهي. مون کي ڪنهن سان محبت ٿي وئي آ جو مون کي نه ڏينهن جو سڪون آ نه رات جو سڪون آ. چي اها ڪير آ؟ چي فلاڻو هاري آ ان جي ڌيء آ. چي بادشاهه سلامت پوء توهان وڃو پهريون وڃي جاچ ڪيو ان جي اها ڪنهن کي ڏنل ته ناهي؟ چي اها ڏنل هجي جا نه هجي پر منهنجي محبت ايڏي ٿي وئي آ جو مان ٿو چوان ته اها مون کي ضرور کپي. چي بادشاهه سلامت پهريون توهان وڃو ته سهي اوڏهين. ۽ بادشاهه نڪري پيو. صبح صبح جو ٽيم هجي، اچي هن هاري جو در کڙڪايائين. هاري نڪري آيو ٻاهر. ڏٺئين ته ڀلا بادشاهه سلامت. پيرن تي هٿ رکي سلام ڪيائينس. چي بادشاهه سلامت ڪيئن اچڻ ٿيو آهي اسان غريبن ڏي؟ چي مون کي صلاح نه ڪندين ويهڻ جي؟ چي بلڪل اچو اسان جي اکين تي، پر اسان وٽ ته هاڻي اهڙيون کٽون ڪونهن ڪي اهڙا هنڌ بسترا ڪونهن جنهن تي اسان توهان کي ويهاريون. چي جيڪي به تو وٽ آهن. چي اچو پوء اندر. بادشاهه ويٺو. هاري جي زال آئي، اها نه اچي سلام ڪيو. هينئر ڌيء به آئي. ته بادشاهه چيو، ڪجهه مون کي کارائيندو پياريندو ڪو نه؟ چيائين، جيڪو اسان جو حال حاضر آهي. ٿو پوء هاڻي ڪا لسي ٿي جا چانهه ٿي هن کي پياريائون، هن پيتي. اتي گهڙي کن ڪچهري ڪري ۽ هاري کان پڇا ڪيائين، توکي اولاد گهڻي آ؟ چي، مون کي هڪ ئي ڌيء آ، سڀ ڪجهه منهنجو هي آهي، بس. منهنجي مال، ملڪيت، دولت، منهنجو جگر جو ٽڪرو، منهنجي عزت، سڀ ڪجهه هيء منهنجي ڌيء آهي هڪڙي، بس. چي، ڀلا هيء ڪنهن کي ڏني اٿئي؟ نه. چي، نه اڃا مون کي اهڙو ڪو به نظر ڪونه آيو آ، جيڪو منهنجي ڇوڪريء لائق هجي، مان ان کي ڏيان. جهڙي منهنجي ڇوڪري خوبصورت آ، مان ٿو چوان، اهڙو ئي ڇوڪرو خوبصورت هجي، مان ان کي ڏيندس. مان پنهنجي ڇوڪري سان ناانصافي نه ڪندس. هونء ته چي مٽ مائٽ گهڻا ئي آيا پر مون کي نٿا لڳن صحيح اهي. چيم ٺيڪ آ. اوڏي مهل هي ڪچهري ڪري هليو ويو. وري ٻه ڏينهن گذريا آخر بيقرار ٿيو بادشاهه صفا مجبور ٿيو. سڌو آيو هاري وٽ. هاري کي چيائين ڳالهه ٻڌ. مون کي تنهنجي ڇوڪري سان محبت ٿي وئي آ. جيڪا دولت چئين، جيڪا ملڪيت چئين مان توکي ڏيان، مون کي ڏي مان شادي ڪندس هن سان، حق نڪاح ڪندس. ائين مون کي نه کپي. هاري سوچي سوچي هاري چيو ڳالهه ٻڌ، تو جهڙو رشتو ته اسان کي ملندو ئي ڪونه، اسان ڪاٿي به ڀلي وڃون، تنهنجي شادي به ناهي ٿيل. ۽ تون بادشاهه آهين ته مان پنهنجي ڇوڪري کي گهرايان پهريون ان کان ٿورو پڇا ڪيان اها ڇا ٿي چئي. هن ڇوڪري کي سڏ ڪيو. ڇوڪريء کي چيائين ته بادشاهه تو سان شادي ڪرڻ ٿو چاهي تون راضي آهين؟ ڇا ڪيو هن ڇوڪري پنج منٽ سوچي سوچي ان کان پوء چيائين ڳالهه ٻڌ اسان ته غريب آهيون تون اسان کان ڪيئن ٿو وٺين، اسان سان ڪيئن هتي شادي ٿو ڪرين؟ اسان ته غريب آهيون. تون ڪنهن بادشاهه ڏس، چي نه مون کي توسان محبت ٿي وئي آ. تنهنجي محبت مون کي سمهڻ نٿي ڇڏي. سڄي رات منهنجو سڪون ڦٽل آ. الله کي مڃ انڪار نه ڪجانء. چي ٺيڪ آ مان هاڻي انڪار ته نٿي ڪيان. محبت مون کي به توسان ٿي وئي آ، جڏهن مان توکي ڏٺو هو. پر هاڻي منهنجو هڪڙو شرط اٿئي. چي ڪهڙو؟ چي توکي پنهنجي بادشاهي ڦٽي ڪرڻي پوندي. هتي مون سان گڏ رهڻو پوندوئي. جي اٿئي قبول ته پوء ٺيڪ آ، نه ته پوء بس. چي بادشاهي ڇا ڪا مان ڦٽي ڪيان؟ جيڪا دولت کپي مان توهان کي ڏيان. چي نه اسان کي دولت نه کپي، توکي پنهنجي بادشاهي ڦٽي ڪرڻي پوندي. چي ٺيڪ آ مان سوچيندس. ڏينهن گذريو، ٻه ڏينهن گذريا. وزير چيو ته ڳالهه ڇا آهي؟ چي مون کي سوال هن اهڙو ڪيو آ جو هاڻي مان ان سوچڻ تي مجبور ٿي ويو آهيان ڇا ڪيان؟ محبت حاصل ڪيان جا جا بادشاهي سنڀاليان. هاڻ اچي ان ۾ به تنگ ٿيو آهيان ته هاڻ ڪيان ته ڪيان ڇا؟ هوڏو دل تنگ ڪيو آ، هيڏو راڄ ڀاڳ آ، ڪيئن ڪيان هاڻي؟ وزير سوچي سوچي وزير چيو بادشاهه سلامت، هاڻ اهو فيصلو تمام ڏکيو آ، اهو اسان به نٿا ٻڌائي سگهون ته تون راڄ ڀاڳ حڪومت ڦٽي ڪرين، ڪا پنهنجي محبت جي لاء هاڻ اهو تنهنجو ڪم آ. خبر ناهي تنهنجي محبت ڪيتري آ. اسان ائين وچ ۾ گواهي ڏيون، توکي ڳالهه اها نه وڻي ته پوء؟ چي وزير اي منهنجي حڪومت سنڀال تون بس. مون کي محبت کپي. چي ٺيڪ آ. هن کي ڏئي سڌو اچي نڪتو. هن وٽ پنڌ هليو آيو بادشاهه. رات جو ٽيم هيو. اچي در کڙڪائين. هاري وڃي در کوليو. ڏٺئي ته معنيٰ پراڻي ڪپڙن ۾ آيو بادشاهه. چي بادشاهه سلامت هي ڇا؟ چي ڳالهه هيئن تنهنجي ڇوڪري چيو ته اسان سان گڏ رهندين بادشاهه ڦٽي ڪر. سو اڄ مان بادشاهي ڦٽي ڪئي. هاڻ مان توهان سان گڏ آهيان. هاڻ توسان گڏ مان ٻني ٻاري جو ڪم ڪندس. مون کي محبت کپي، مون کي بادشاهي نه کپي. اتي ڇوڪري ٿورو مسڪرايو، ٿوري کلي. ان کان پوء چيائين، هاڻ صحيح آهي، هاڻ تون اسان جي برابر وارو آهين نه. هونء تون بادشاهه هجين ها، مان توسان شادي ڪيان ها، هن مهل ته کڻي تنهنجي محبت آ، پر سڀاڻي تون ائين چوين ها ته توکي مان کڻي ڪاڏهون اچي توکي جي مان راڻي ڪيو آ، وري تون ائين ٿي ڪرين؟ انهي جي ڪري، پر هاڻي مون کي پڪ آ ته واقعي به تنهنجي محبت مون سان سچي آهي. هاڻي شادي ٿيندي. چي ٺيڪ آ. هنن جي شادي ٿي، جيئن ٿيندي آ ڪنهن غريبن جي شادي، اهڙي طريقي سان. ماڻهو حيرت ۾ اچي ويا ته فلاڻي بادشاهه هي غريبن وانگر شادي کڻي ڪئي اٿئين. پر بادشاهه چيو، مون کي ڪنهن جي پرواهه ناهي. مون کي پنهنجي محبت ملي پوء ڪهڙي به طريقي سان. شادي ٿي ڪجهه ڏينهن گذريا. ان کان پوء هن کي ڇوڪري چيو ڳالهه ٻڌ، هاڻي تون پنهنجي بادشاهي وڃي سنڀال جي توکي ملي ٿي ته. چي هاڻي ڇا ڪان؟ چي بس مون کي ويو تنهنجو امتحان لهڻو، سو تون امتحان ۾ ڪاميابي، هاڻي مان تنهنجي زال آن ڀلي هل هاڻ تون، جي بادشاهي توکي ملي ٿي ته هل. چي ويو وزير کي چي مون کي پنهنجي ساڳي حڪومت کپي. چي وٺو هي حڪومت توهان جي آ. بادشاهه ويهي رهيو. هڪ ڏينهن بادشاهه کي چي هل ته هلون انهيء ندي تي مان وهنجندس، ڪپڙن سوڌو، جتي مان پنهنجي سهيلين سان گڏ وهنجندي هيس. بادشاهه چيو ڳالهه ٻڌ، مان جي توسان گڏ هلندس، تون ان سان مذاق نه ڪندينء، کل ڀوڳ نه ڪندينء، انهيء ڪري تون به سنگتياڻ سان پنهنجو پاڻ وڃ. منهنجو هلڻ ٺهي نٿو هاڻي. اوڏي مهل هي نڪري پنهنجون سڀ سنگتياڻيون وٺي سڌو اتي ويون. اتي وينجهڻ پيو، اتي وينجهڻ وار سڪائيندي، ڪجهه وار هن جي هٿن ۾ چنبڙي پيا جيڪي پٽجي پيا. اتي سوچي پئي هيء ته هي ڀلا ڇا ٿي ويو؟ منهنجا سون جهڙا وار پٽجي پيا آهن ٽي چار. انهن کي کڻي هڪڙي دٻي ۾ وجهي ۽ کڻي ندي ۾ ڇڏي ڏنائين. اهي وار اتو لڙهندا ويا. ٻي حڪومت ۾ اها دٻي وڃي پهتي. اتي به هڪڙو بادشاهه هيو. اهو به ڪو شڪار جي لاء آيو. اتي ندي تي گهوڙي کي پاڻي پياري پيو. پاڻ پاڻي پي ويٺي جيڪي دٻي آ. سڏ کي نوڪرن چيو دٻي ڪڍي ڏيو دٻي ۾ ڇا آهي؟ دٻي کي ڪڍي اچي ڏسن ته ڀلا دٻي ۾ اندر وار وڌل پر سوني ڪلر جا. ڏسي انهن کي هاڻ هي سوچي پيو ته جنهن جا وار اهڙا خوبصورت آهن اها مائي به اهڙي خوبصورت هوندي. آيو هاڻ ني گهر. منهنجو هلڻ ٺهي نٿو هاڻي. اوڏي مهل هي نڪري پنهنجون سڀ سنگتياڻيون وٺي سڌو اتي ويون. اتي وينجهڻ پيو، اتي وينجهڻ وار سڪائيندي، ڪجهه وار هن جي هٿن ۾ چنبڙي پيا جيڪي پٽجي پيا. اتي سوچي پئي هيء ته هي ڀلا ڇا ٿي ويو؟ منهنجا سون جهڙا وار پٽجي پيا آهن ٽي چار. انهن کي کڻي هڪڙي دٻي ۾ وجهي ۽ کڻي ندي ۾ ڇڏي ڏنائين. اهي وار اتو لڙهندا ويا. ٻي حڪومت ۾ اها دٻي وڃي پهتي. اتي به هڪڙو بادشاهه هيو. اهو به ڪو شڪار جي لاء آيو. اتي ندي تي گهوڙي کي پاڻي پياري پيو. پاڻ پاڻي پي ويٺي جيڪي دٻي آ. سڏ کي نوڪرن چيو دٻي ڪڍي ڏيو دٻي ۾ ڇا آهي؟ دٻي کي ڪڍي اچي ڏسن ته ڀلا دٻي ۾ اندر وار وڌل پر سوني ڪلر جا. ڏسي انهن کي هاڻ هي سوچي پيو ته جنهن جا وار اهڙا خوبصورت آهن اها مائي به اهڙي خوبصورت هوندي. آيو هاڻ ني گهر پنهنجي نه کائي نه پيئي. هن جا پيء ماء پريشان ڇا ٿي ويو تنهن ڇوڪري کي. آيل چي ڳالهه ڇا آهي؟ چي ڪجهه ناهي. گهرايائين نوڪرن کي چي تان هن سان گڏجو ويا هئا ڇا لقاء ٿيو هن سان؟ چي هڪڙي دٻي لڙهندي اچي پئي ان دٻي ۾ ٻه ٽي وار وڌل هيا. سو هاڻ ان ڄاڻ ان ۾ هي پريشان لڳو پيو آهي. جنهن جا وار اهڙا سهڻا ته اها ڇوڪري الائي ڇا هوندي. بادشاهه اوڏي مهل حڪم ڏنو، ان ندي جو پيڇو ڪيو وڃي جاچ ڪيو ته اها رهي ڪاٿي ٿي مائي. اچي نوڪر چاڪر لڳا جاچ ڪرڻ ۾. آخر وڃي خبر پئي ته فلاڻي ملڪ ۾ آهي پر فلاڻي بادشاهه جي زال آهي. اچي بادشاهه کي ٻڌايون ته هي فلاڻي ملڪ جي آهي، فلاڻي ملڪ جو بادشاهه ان جي زال آهي هاڻي. ته هنن اچي پنهنجي پٽ کي چيو ڳالهه ٻڌ، هن جي شادي ٿيل آهي، هاڻي هن سان عشق ڪرڻ بيڪار آهي. ان کي هاڻي تون وساري ڇڏ، تون ٻئي هنڌ ڏس تنهنجي شادي ڪرايون. چي سو ڳالهه هڪ ڪار مان هن سان جهيڙو ڪندس، جنگ ڪندس ۽ مڙس کي ماري هن کي کڻي ايندس. هن جي پيء اچي هن کي منع ڪئي پر هي يعني ڪي چي نه مان جنگ ڪندس. آخرڪار هي لشڪر وٺي اتان نڪتو. جڏهن ان ملڪ ۾ پهچڻ وارا ٿيا، اتي هن کي وزير چيو، ڳالهه ٻڌو، پهريون توهان خط لکو، ان راڻي ڏي موڪليو ته اها ڇا ٿي چوي؟ اها توهان سان محبت ڪري ٿي، نٿي ڪري، ان کان پوء جنگ. هنن خط لکي اوڏي مهل وزير کي چيو، وڃ ڪهڙي نه ڪهڙي طريقي سان پڄاء. وزير خط اتي کڻي آيو ان محلات ۾ ٻاهرئون ڏٺي ته هڪڙي ڪراڙي آهي جيڪا گل کڻي وڃي ٿي هنن ڏي. وڃي ڪراڙي جو اڳ ورتائين، ڪراڙي کي چيائين، هي خط اٿئي، هي کڻي راڻي کي وڃي ڏي رڳي. چي تون مون کي مارائيندين ڇا؟ کڻي اهو سون جا سڪا ڍير ڪري نئيس. چي رڳي خط پڄائڻو اٿئي، ٻيو ته ڪم ڪونهئي. اهو خط کڻي، هي ٿرو اندر وئي وڃيئون. راڻي کي چيائين، هي خط همراهه ڏنو آهي مون کي تنهنجي نالي جي وٺ. پهريون ته هوء گرم ٿي هن جي مٿان تون خط کڻي ڇو آئي آهين؟ پوء چيائين هاڻ کولي پڙهان ڇا آهي؟ ان ۾ لکيل هو مان فلاڻي ملڪ جو بادشاهه بادشاهه آهيان، سو منهنجو توسان عشق آهي. هاڻي جي اگر تون عزت سان مون سان هلين ته ٺيڪ آهي، نه ته اسان جنگ توسان ڪنداسين. ٻن ڏينهن جو توکي موقعو آهي. راڻي جو اهو خط پڙهيو ته راڻي کي صفا باهه لڳي وئي. راڻي اتي ئي موٽائي خط لکيس ته مان هاڻي ڪنهن جي عزت آهيان؟ تون جنگ ڪندين ته جنگ ٿيندي، باقي مان تنهنجي نه ٿيندس هاڻي. خط لکي هن کي موٽائي ڏنائين. هيء وري مائي کڻي وڃي ٻاهر وزير کي ڏني. وزير وڃي هوڏي پڄايو. هن جو خط جو پڙهيو ته هن کي اڃا باهه وٺي وئي. هن چيو هاڻي سڀاڻي جنگ آ. هن رات جو پنهنجي مڙس کي ٻڌايو. چي هڪ ٻيو بادشاهه آيو آ، جيڪو منهنجي مٿو عاشق آهي، سو اهو جنگ ڪندو سڀاڻي جا ٻئي ڏهاڙي. هاڻ تنهنجي صلاح ڪهڙي آ؟ هن کي باهه وٺي وئي، چي منهنجي محبت تي معنيٰ هو وري عاشق ٿيو آ؟ اوڏي مهل حڪم ڪيائين وزيرن کي، هنن کي، چي فوج تيار ڪري ڇڏيو، هل رٽ ڪيو، اسان سان جنگ ٿيڻ واري آ. چي ڇا جي لاء؟ چي بس جنگ آهي، محبت تي جنگ آهي، پر محبت کان مٿي ڪجهه ناهي. سڀ ماڻهو تيار ڪر. اچي فوجي سڀ تيار ٿي ويهي رهيا. صبح ٿيو جنگ شروع ٿي وئي، هو به پسجي ويا. اچي جنگ هلي. هن ڇا ڪيو دري کولي اتو ويٺي ڏسي پئي هاڻي نظارا جنگ جا. جنگ هلندي وئي گر آمهون سامهون اچي اٿيا. هن ملڪ جو بادشاهه ۽ هن وارو مڙس. جيڏي مهل جنگ ٿي ته هنئين جو تلوار ٿي نارو مڙس جو ڪري پيو. مڙس جو ڪري پيو ته زمين تي ڪرڻ سان ئي کڻي ڪنڌ هن ڏي ڪري ۽ ڏسي پيو پنهنجي زال ڏي. هن جي به نظر يڪي آخر هي اتون لهي وڏي ڀڄي ٿي. مڙس کي اٺئين پٽ تي ڪرندي. ڀڄندي اچي پئي ته هن اچي کڻي ٻانهن مون ورتس جي ڪاڏي؟ هاڻي مون سان گڏ توکي هلڻو پوندو. هن کي چيائين، ڳالهه ٻڌ، منهنجو مڙس مري ويو آهي. پهريون هڪ چڪر مون کي هن سان ڇڏ، هو هن کي دفن ڪرايان، ان کان پوء مان تنهنجي بلي آهيان. هن مهل مون کي ڇڏ. هن چيو، ٺيڪ آهي، هاڻي ڪاڏي ويندين؟ هاڻي اسان جو لشڪر اچانو ڪاڏهون؟ هن وڃي هن کي ڀاڪر پاتو، آخري پساهه هن جا هجن. هن کي ڪن ۾ چيائين ته. منهنجي توسان محبت سچي ۽ تنهنجي نشاني منهنجي پيٽ ۾ آ. اها ڳالهه مان ڪنهن سان ڪونه ڪئي آ، پر منهنجو توسان اهو واعدو آ. جي مان انڪار ٿي ڪيان ته هي مون کي هاڻي ماريندو هتي. هاڻي مان تنهنجو پلاند ضرور ڪندس. اهو توسان منهنجو واعدو آ. وري هن جنم ۾ ملنداسين گڏ. ائين ڪن ۾ چئي ڀاڪر پاتائين. اهو مري ويو. ۽ کڻي اهو اٿي. ان کي اوڏي مهل ئي غسل ڏئي وڃي دفن ڪيائون. ريتون رسمون ختم ٿي ويون. آئون کڻي هن ڇڪي چي هل هيڏي هاڻي. هن کي چيائين ڳالهه ٻڌ، تون مون سان پيار ٿو ڪرين؟ چيائين ها. چي پوء پيار ٿو ڪرين پوء توکي هاڻي مون سان شادي ڪرڻي پوندي. چي ها شادي ته ڪندس. چي حالي تون مون سان شادي نه ڪر، حالي عدت هلي ٿي، باقي مان توسان ائين گڏ رهان ٿي. عدت جا هوندا آهن ٻه ٽي مهينا اهي گذرن، اهو صحيح ناهي، بس هاڻي مان تنهنجي بلي آهيان، هاڻي مان ڪاڏي ويندس؟ هن به چيو صحيح آهي ڀڻي، هي ته ٺهي وئي آهي، بس هوئيس مڙس اهو ويس هليو، باقي هاڻي ڪير اٿس؟ اتي پوء ڏينهن ڏينهن ۾ هيء هن کي پيار ڏيندي وئي، پيار ڏيندي وئي، ڏيندي وئي. هن کي پنهنجي ماء پيء چيو، چي ڳالهه ٻڌ، تون هن جي مڙس کي ماري تون هن کي کڻي آيو آهين، تون اهو ڀلو ڪم نه ڪيو آهي. محبت ائين ناهي هوندي. محبت زبردستي ناهي ٿيندي محبت ۾. چي زبردستي ڇو ناهي هي مون سان راضي آ. چي اسان زمانو ڏٺو آ. مان چي ڪراڙو ٿي کٽ تي ويٺو آهيان تڏهن مان بادشاهه توکي ڪيو آ. مان زمانو ڏٺو آ. اها هن جي محبت ناهي. هن جي دل ۾ اڃا ٻيو ڪجهه آ. محبت هن جي هوء هئي. تون اهو غلط ڪم ڪيو آ. ان مان توکي نقصان پوندو. چي نه نه ڇا جو نقصان پوندو. ڪجهه ڏينهن گذريا هن ايڏو هن کي معنيٰ پيار ڏنو جو هاڻي رات جو به هن سان گڏ اتي ئي گڏ ستو پيو هوندو هو. پر هن کي هن کي چوندي هئي هوء ته شادي ٿيندي پوء سڀ ڪجهه ٿيندو حالي ڪجهه نه ڀائي تون ڀلي ستو پيو هج وٽ پاسي ۾. هڪ رات ڇا ڪيائين جو هن کي زهر ڏنائين. هن کي زهر ڏنائين. رات جو ڦٿڪي ڦٿڪي آخرڪار هو مري ويو. جڏهن صبح ٿيو، هن ته ڏٺو ته هاڻي مري ويو. صبح ٿيو وڃي سڀن کي ٻڌائين ته بادشاهه کي رات هارٽ اٽيڪ آيو سو مري ويو. سڀ ڀڄندا آيا، وڻئي ڇا ٿي ويو؟ بادشاهه کي به هارٽ اٽيڪ آيو مري ويو. ول اهو ته ميو مري. ٻه ٽي ڏينهن گذريا ۽ کڻ هيء نڪري پئي اتان. نڪري سڌو پنهنجي ماء پيء وٽ آئي. ماء پيء وٽ جو آئي ته هنن چيس ڏي حوال، تون هن سان شادي ڪئي جا؟ چي شادي مان ڪونه ڪئي. مون کي پنهنجي اڳئين مڙس جي نشاني منهنجي پيٽ ۾ آ. مان انهيء ڪري هن سان گڏ ويس. مان چيو اگر اتي ڪندس ته هي مون کي ماري ڇڏيندو. جي مان تڪڙ ڪندس ته به مون کي ماري ڇڏيندو. انهيء جي ڪري پوء مان هن سان ڪوڙي محبت ڪئي ۽ مان پنهنجي مڙس جو پلاند ڪيو. مان جيڪو پنهنجي محبت ۾ واعدو ڪيو پنهنجي مڙس سان، اهو مان پلاند ڪري هن کي زهر ڏئي ماري هاڻي مان موٽي آئي آهيان. هاڻي هاڻي ويندس مان پنهنجي بادشاهي وڃي سنڀاليندس. جڏهن جو موٽي جو آئي ته بادشاهي سڄي ائين کنڊيل هئي. جو اڳ ۾ جو بادشاهه مري ويو، پراڻا ڪي ٻه ٽي ملازم رهيل هيا، اچي انهن کي چيائين ته ڳالهه ٻڌو، مان هاڻي توهان جي بادشاهزادي ٿيندس. چي بادشاهزادي تون ڪيئن ٿيندينء؟ تنهنجو مڙس ئي نه رهيو. چي ان جي نشاني منهنجي پيٽ ۾ آ. چي ٺيڪ آ، اسان حڪيم طبيب گهرايون ٿا، اهي ڏسندا، جيڪڏهن نشاني آهي پيٽ ۾ ته پوء تون ٿيندينء، نه ته پوء ان جو ڪو مٽ مائٽ بادشاهه ٿيندو. ۽ جڏهن آيا جو حڪيم طبيب انهن جو جڏهن ڏٺو هن کي، هنن کي چيو واقعي به هن کي پيٽ آ مائي کي. پوء ڌيء جا پٽ، پر اٿس پيٽ. پوء هن کي چيو ٺيڪ آ هاڻي تون بادشاهه ٿي ويهي رهه اسان جي. پوء هن کي چيو سڀني چي تون ڀلا شادي ڪر هاڻي. چي نه هاڻي مان شادي نه ڪندس. مان. مان پنهنجو واعدو ڪيو پنهنجي محبت سان، جيڪر مان هاڻي ٻيو نڪاح پوندو منهنجي مٿو مان قيامت ۾ ان کي ملندس، انهي جي ڪري هن جو نڪاح هوندو مان هن سان ئي ملندس. بس هاڻي مان شادي ٻي نه ڪندس، هاڻي جيڪا جيڪا به اولاد مون کي ٿي، بس هاڻي اهو ئي منهنجو سڀ ڪجهه آهي. پوء اتي خوش ٿي ويهي رهي. ڪجهه ڏينهن کان پوء هن کي پٽ جي اولاد ٿي ويئي. ۽ ڏاڍيون مٺايون ۽ خيراتون ورهايون. توهان سڀني دوستن جي مهرباني. اگر اسٽوري پسند اچي ته پوء لائيڪ ۽ شيئر ڪجو. السلام عليڪم.